کمن طرفن بچارن ٹوٹ محمد کمو حرفو پکارن ٹوٹ محمد اللہ مکس اندر سو آسیا یا ناسیا صفا مروا بکارن توٹ مغا مین اللہ دی از جلو بن مئی سو جلو افروز تمام جانی سارن توٹ محمد اللہ صلی وسلم علی مرزن شفا تمام از بیمارن توٹ محمد اللہ صلی وسلم سعاسی روز محشر نیک نیس گناہگارن کی چھارن توٹ محمد اللہ صلی یا رسول اللہ بمشر مکلاوی سلچی بدین گناہگارن بچارن توٹ محمد اللہ صلی لا وسلم حوی از روشتری گوش ندن رشی سد گز شارن توٹ محمد اللہ صلی یا رسول اللہ ولما اراد اللہ تعالی ابراز حقیقت المحمدیہ و اظہار جسم و روخا روخم بصورت ہی بس چھو پتا یہ نعت کیا چھو پر خدا ان دبنس آدم علیہ الصلوۃ والسلام خیر بشارت ہے سوجی اے آمینہ تشین پتہ تچک تمس گوہر لاسنی اس موج بنن واجی بس سمی ہی تمس کر جنا ایزا ودتی ہی اس تھن پی نا تولد گسی نا محمد اس کر جنا توے مناشکن میں چھم سرمائی بس نامے ہے محمد ملل تھج پائی بس نامے محمد مین اللہ صلی اللہ یا رسول اللہ میں آت وندی مجھ بن اذکار سری میں اتھ وند
سلام چھپن جائی بسنا میں مغا من اللہ سلام بڑ بڑ سلام میں ہر دا ایوان نہیں میں ہر دام لول کے ایوان نہیں میں ورد ہر جائی چھم بس نام محمد اللہ میں ہر دام لول کے ایوان نہیں میں ورد ہر جائی بسنا میں محمد اللہ سلام اونچا کرت پی وند ہر کنی زویچارس کرت پی وند ہر کنی زویچارس مے لوگمت آئی بس نام محمد اللہ سلام وسلم دوا کر کری دوا پڑ لوہل چھکن دوا کر کے لول زخم میں لول چکرائی بسنا میں محمد اللہ سلام یا رسول اللہ گشت گما سری وظیفہ پکان ہمرائی بسنا میں محمد اللہ سلام بلند پڑھو یا رسول پکس دلدار مت سی لول مجیل کران دو سائی بس نام محمد سانی زمدار یا رسول اللہ سوہن کر خز چار یا رسول اللہ سلام یا نبی پر دل چھد تلو حضر یس جان وند ہوئی ام
برهين بو يسلم